سلام كمي كان يقوم كي برات غطاتتي مرواتير تي في زي بز ساعات زي بز معرتن وترونا باهم زغرب صوبنا مدبزة سبورتيم أبي نايلومين فيلم زلنا مدبزة سبورت ما بحد عرسي ويد ما بحد مربينا كن رغب زي ما يتنازلنا عرس دما كني كده تسمون چنفر مش تمرتي جوا ماكل عمتاوي زكايرو سبورتاوي ودرات أبي مونغابته تمرتي فلي ملو سلزي نزي عرس زي كم زعبا بمرات أبناء لومي نيزة مربنا مرجنا لنا سلزي مساعد استوريو حدا قشالوني ممر مسازقي جزاء حالا في سبورت مش تمرتي زوا ماكري ممر عرمي خبير كاب متساكا عزيزة مسكن كبرتها باللي أنا يعني اللي راي روحوس كنيات للدثن حد شعمتن دور لنا آمين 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 مو حرايس كي ناب زي سبورتاوي ودرات تجمع روزلو ويد ما تي زعوانا نيرومي زعوازي كانوا خلتصهم فليمكم وزلهم يكون كمي نابتي وانا نجر متهاوناجن ندحر بايتانا زي ودرات عامة متزكات أبابات تمرتنا كمي تايت مسارته حزبي كفلت عدل كوكا راي نتوابن عدل مجمريا غيرني لي مسجن بشم چنفر منستر تمتزوا ماكل مالتي ابزحجي قدمي اب ملس متاوي يوحنا يبل كله حزب ارترا مغنياتو اب قربا تمالي سمعنا كنسمعوا زغننا ابي عوت تحفيز له سلازي نقول ابو غاندا سلازي دكر نسيم دك تبعتيون نقول حزب ارترا بتاعمي يوحنا قبل أفكر لي نعم كا يوحنا سوون زفرقمو تين أبيات تمرتين مسر سبورتاوي نتفتح سلازي بحكي زين نبوملو كان خا لاي سوماتي حراي ثانك يو هجي أبتي كلمي أبتي ناي موددر مخدنا أبتي كندي دحر بايتانا زوددر زنبريو نتفتح سبورت ويكاد نتفتح توددر ناي أبيات تمرتي يونيفرسالي كاب قدم زنبره زلون كل زلوي مال سلازي ابتي سرعه تمرتناون ابتي كاريكولومن اتو سلازغونه زلون قدم حجز نبره دحرنا صنتكا بحفشه بعابيو دحرنا صنتكا تي قصا قوما محدران فتا سبورت ابيات تمرتي كاب مينستر تمرتي كساب بيت تمرتي زرغاح مالديو هذه حجي نتي متكلات محدرا سبورت ابيات تمرتي اب علامه سبورت هاجرو سبورت تمركيسو زخيدي ما سلازي زي كم جمرة عمت جميرو تمهارو التمرتي عم نسكر من شو جمرو لكذا كسب تمرت زودو كسور حسنة الزرقح سبورتات فتات يوم على سلزي تي كان ده ربايتنا زي مالتيو ما بزعتو قا أبى تمرتي تزرجحو بسفيح قا سفيح زرقح زلوا دركاي كاير مالتي هراي زي وددات زي كايرن كله بزوجتو كذا بزحطو مال بزفصوت ساعات بزح زهلغي سكي كم يقوم تكايرو نزي وددات زي توداد واقوم كم يمثل بحافشان باليمبر سعبنا خموصينا كمتي ودادبا بتاعمي حيال لو ودادبا يزلو ابزي زبانا مخنياتو عقم سبالنا سقاتات لنا مالتيو جيتي ودابه متي حياليو 10 عينت 10 حد عين سبورت 10 عين سبورت كتكايد ازي غبيديو ولا كل سبيو ما نقول مخمينو 10 عين سبورت خمي تكايدو خمي عبايتا ورسي وريكاس بتاعمي ازي خبيديو نعنا جن ميانا سرحنا سلازغونه نمستيت زل تمكرو مسزل عقمي بعابيو مستيت سقاتات ناي مينستر تمرتها سلازلو نعنا خمسرحنا ولا حنتي نسبك زاروي كبيز مثل بر نعنا فوكيسيتي خبيز مثل نعنا قليلي سلازي تودابه كن حيالي كوميتيتات لو كمجمريا مالتيو مجمر عملت كجمر كله كميلي جمر ابتي ودادبا مالتيو بإنتر كلاس كومبيتيشن يكايد وددر بكلاستر بنوزوبا بزوبا دابليت وددر سكايد ما سلازي كمجمريا سلس سلازلو كله تتحيز يخيد مدب سلازخونه ابزخ اخ مجمر عمت بستيز واتس كالندر تساني يخيد مدبات يسرع مالت سلازي تودابي قندي نزي عينتا سبورت ويك نزي كله هالكي زفك سو مالت سلازي تودابي حيال ودابلو حيال كوميتي لو بعبي وقازوبا عبي متحبارن عبي دغفن يغبر مالتي صبو اقداسنت نايزي وددر انتاي هو حجي اقداسنت نايزي وددر كمتي علامه ناي اكلو تمرتي زنصرو اكلو عبيت نمركاب امراوي عبيت كم زعب المقبر اما حبراو نابرا دلو مخان
بديسيبلين تخصص بوقع من سي عم فراي توعي هبرة السبب نمركاب إذا بملؤه تتحيز غير ما سلسل بعابي وقع تكايز غنته من السي تكايز غن سبورتاوي حاجة زي تصوع من السي نمفراي تقندي على ما نزي نتفت مالتي راي زي وددر زي عامة متصذكر وددري زي وددر زي غباء لاين زمر حمني ويس مشاركتي بملفان يقوم تكبروه أو حجيتي مشاركتي زي كونه تي نتفت عامة وكالندر علينا مجمرة أنا زي وددر كنقبر كلنا سؤالنا يخوننا نبتي قدم النعوذ هونس قدم مدلو على اللوم مالتي حجيتي قدم مدلو مبزحته مجمراتي إما مباجت تقرب الحر عينتها سبورت ويتي وددر تكبروا النتون ينتصر مالتيو بدحريو تساسفنا أبيات تمرتقى ينتصره من أبيات تمرتي أبنت عين سبورت تقى تنتصر بدحريو تمرحتات حقتاتنا لنا كسب 9 شمونتن زخانة عنقد زحازة تشعت معرفات زحازة متحدد يحقونا لنا سلازي بزي تمركزن تن أبيات تمرتسلس فولتو مسألون سلز اللو تمرحي بزقة من الباش قال زغير مدبات نحرالو قال زغير أمن زجبرنا حاجتاتو ندحرالو نت حاجتاتنا خليسنا نتوددر دلون قورا بكل خان نزرقحو مالتيو بدحريو أقرباتنا عدقي قال سو مسالتيا بدحريو ركب قدمه مدلاو مس كوميتي تكبر ركب قدمه مدلاو مس حلفتي ديبارتمنت ناي سبورت اب نفس وقف ابات تمرت سلو تكبر مالتيو بدحريو تكوميتي كوفيلو عمتاو كالندر رئيسي يحنصص مالتيو أبيناي وقتي انتي وددر يكاد كم مسكرم كسب ورحي سنة قاعد يزرقحه أزي بزح سلزخونة عن سبورت صفيح سلزخونة بدرجة انتر كلاس أبيناي جزء مغني كاد بجزء ابن الزوبا أبز كم زي قلت سركات نحكو بكلاسر بنوزو بزوبا ندابله نبانا بتسمع لسلزي بخمسة سكاد أتني كلا أي درجة عبيات تمرتقى بقطتها بزوبا يتي وداويو مالتيو أب مبعتان أم أكل درجان كا نوسان زواتات حيال هجيب بحلف الله أبزي ساعات دي حيال زخانة أو ودر أب حيال وددر تعرض له وددر تسميدان ينزر كواز الله وددرات يكير الله إذا حجتايو أنتم بلس أزخانو أنت بلس أزخانة كانتا كابتو وددر كابت قبابي كابتي نوزبان استعوتت كا نزوب حزات تنكت مسيا مسلزي بخمسة تي وداب زكايد بناتنا عقمي وشتاو عقمي بناتنا أربوت وناتا سايز خيد مال سلازي كالي بدقز مثلنا ناي فدريشن ناي قال يكون حجزات يلن بتنفتنا زي عمتاو مدبنايو عمتاو كالندرنا السنينها ها تدري نكايدو مالتي راي ما نخالخ تعدو مدو مالتي ابزنا غرزي مخنياتو تن فدريشنات بعبيخا كوميشن بالان سبورتن سبورت اندحر مسرتابيات تمرتن ترى نبل تلينا قصالي ابزنا غرزي قولحتا مقار كشارخ بالويس بمتكل تي مينستر تمرتي زوبا ماكل ازي نهنا كالندر سوزغنا بنهنا عرمي كنا كايدولنا بقوم ليزبل هو حجتي كل فلوت النيو ما تيس عمتون زي كل جزء نان تقصى كساب حجي تم فدريشنات كومو خونا يقبان نديو معناتو فدريشنات نتفتاتني ابيات تمرت جمر كلهم سنه كتحبابرا اب حدا تيبل كوفيلن مدبن كسرعه يزغبا كنت تغبو مالتي ابيناي من سر تمرتي نتفتات يكايد ابيناي كا فدريشنات يكايد بغيزه مقن حبيرن كا اب حدا تيبل كوينن حدا حبره وزخنه كالندرون كوصا يزغبا كنت تغبو مالتي زغن ببناتنا نخيزلنا مالتي من سر تمرتي كن سرع سلازخنه عمتاون تفتاتيو ازغا مستي كاريكلم سنيمس ابتي تمرتي مخلص حسابن تغبارن مهرولو أكل نيت وددر أكل نيت نتفتاتنا خا بعبي خا بصفي خا نيو وددر باب ونيو وددر بايتاون كفتر لهم سلازلو نزقا وددر هم يتي عمت مولز غير مال سلازي فدريشنات أبانا مسين نحنا ونابن كنا راح نسافيلنا كن بليز غباغن كساب حجي استقبل نجر يلنا بكم مالتي حراي زود الدرزي كرمي ميجمارو ميس تمرتي سمرحه ان كلهم ممهران اكلاوي تمرتي بهاجر درجة سلطانات تواهي بنيرو سلطانات زمس بلا ميس تمزوا ما كلون بسوبزا محدورا قباون نتي سلطانات تدبيروي جي امنتاي زتوكوريتي سلطانات انتي خات علامو جي زخانه هون فتات كتكايت كلها غون نيزخا نات زلوخا ممران اكلاو تمرتي سلطانات كتبالك سلازي نوي عمت خون درجة كابسلتنا درجة تحريمنا نغنينا بالتفرالي مغنياتات مالتيو لذي ازي سلطنا زي اكل نايت عم مدب نايت مصر تمرتيو
حزوت صنح مدب كاب نوحيو منستر تمرتخا ببغيزيو ገለገለ እንትፈታት ይካይዲ ገለገለ ስልጠናታት ይካይዲ ማለት ስለዚህ አካልና ተቆይኑ ሕጂን መጀመሪ ኣብዛ ዓመት እዚ ኩዕሶ እግርን አትሌቲክስን ስልጠና ተዋሂቦም ኣሎ እዚ ስልጠና ተዋሂበት እዚ ሕጉሰካ ብውሽጣዊ ዓቕምና እዩ በቶም ናትና ጸጋታት ንብሎም እቶም ቂላታቱን ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ስለ ዘለው መምህር መኮነን ኣብ ናይ ኩዕሶ እግሪ ኣሎ አትሌቲክስ መምህር አብርሃም ካልኡ እንተደሊና ንኸም ዘለዎም ዓቕሚ ዘለዎም ኣብ ፌደሬሽናት ከም ማሕበር ኮይኖም ዝሰልጥኑ ዘለው ዘካይዱ ዘለው ኣሰልጠንቲ መምህራን ኣለውና ስለዚ ወልሓን ጸገም የብልናን ስልጠናን መሃብ ማለት እዩ ጉዳይ ናይ ባጀት ገለ ናይ ግዜ ምትዕራይ እንተዘይ ኮይኑ ወልሓን ጸገም የለን እዚ ስልጠና እዚ ከዓ ከመጀመርያ ሎም ዓመት ን40 መምህራን ተዘሕጉሰካ ኣዝዮም መንስያት ዝኾኑ መምህራን ተስፋ ዘለዎም ድሌት ዘለዎም ብጣዕሚ ነቲ ስፖርት መጻኢ ገለ ለውጥ ከምፁ ዝኽእሉ መንስያት ኣካላዊ ትምህርቲ ከዓ ፈርዮም ኣለዎ ማለት እዩ ስለዚ ተካእቲ ረኺቦምና ኣለና ማለት እዩ ስለዚ ብከምዚ እቲ ነጥፈታት ዝካየድ ዘሎ ቀጻልነቱ ኣብ ኩዕሶ እግርን ኣብ ኣትሌቲክስን ዘይኮነ ኣብ ተንካላይ ዓይነት ስፖርት ከዓ ክንቅፅል ኢልና ማለት እዩ ምስ ፌደሬሽናት ድዩ ምስ ኮሚሽን ስፖርት ድዩ ዝምከቶም ኣካል እንዳተራዳእና ከዓ ዝተፈላለየ ስልጠናታት ክንህብ ናይ ሎም ዓመት መደቡን ብሰፊሑ ተታሒዙ ኣሎ ማለት እዩ ንመምሃራን ዝተዋሃበ ስልጠና ነይሩ እንተኾነ ናብ ተምሃሮ ዝቐንዐ ስልጠና ግን ኣይነበረን መስለኒ ስለምንታይ ኣብ ትምህርቲ በቲ ናይ ኣካላዊ ትምህርቲ ዝበሃል ብኡ ስለ ዝርከብ ድዩ ወይስ እንታይ ምክንያቱ ምስ ሓደስቲ ሕጋጋት ናይ ኩዕሶ እግሪ ድዩ ናይ ኣትሌቲክስ ድዩ ናይተን ካልእ ዓውድታት እውን ክላሉ ይግባእ በዘን ሕጂ ወሲድኩሞ ዘለኹም ቶም መምሃራን ንፃወታ ንመራርሓ ዝተፈላለዩ ኣገባባት ክኸውን ዝኽእል ክኸውን ይኽእል እዩ ነቶም ተምሃሮ ግን ኣይጠመተን ይመስል ሞ ኣብ ናይ ሕጋጋት ሕጂ ከመይ ክኸውን ሕጂቲ ሕጋታት ምናልባሽ ተኣመንዲ ዝኾነ ሕጋታት ኣብ ኩዕሶ እግሪ ድዩ ኣብ ዝተፈላለዩ ዓይነታት ስፖርት ብመንገዲ መምህራኖም ምዋሃቦም እዩ ናይ ግድን ክዋሃቦም እዩ ናይ ግድን እቲ ሕጋታት ከይፈለጥካ ከዓ ውድድር ክተእትዎም ኣይትኽእልን ኢኻ ብዓብዪ ግን ኣብ ስርዓተ ትምህርቲ ንኣትው እዩ وملو عمت مليم زمهارو بخلص حسابن بتكبارن سلا زمهارو ولا حن ጸገም የለን እሲቲ ዓቢ ሚስጥር ናይ ሚኒስትሪ ትምህርቲ ኣብ ስርዓተ ትምህርቲ ኣብ ካሪኩለም ስለ ዘሎ ወላ ሓንቲ ጸገሙን እዮም በዛው ፉትቦል ተቆይኑ እንታይ ፉትቦል እንታይ ሕጉ ከመይ ጽወት እንታይ ብሙሉ ትሕጋታት ፈማሩ እዮም ኣብ ትምህርቲ ማለት ስለዚ ካብ ሻርሻይ ክፍሊ ጀሚሮም ክሳብ 11 ክፍሊ ናቱ መጽሐፍ በካሪኩለም ተዳለውን ዝተደገፈውን ስለ ዘሎ ወላ ሓንቲ ጸገም የለን ገለገለ ሕጋታት ከምዚ ኣብ ፊፋ ገለገለ ዝመፀ ሓድሽ ኣምን ዝኾነ ሕጋታት ከዓ ቶም ተምሃሮ ቅድሞምን ዳርጋሎም ኣብዴት እዮም ሳቶምን ፈሊጦም እዮም ዝመፁ እቶም መምህራን ከዓ ማዕረም ክጎይሎም ማለት እዩ ስለዚ ነዞም ተምሃሮ ዓሊሞም ክመፁ ከለዉ ኩሉ ሕጋጋት ኣስኒቖም ምሂሮም ኣዳልዮም እዮም ታብቃዕቲ ጋንታ ካብ ቤት ትምህርቲ ብኢንተር ክላስ ገለ ዝካየድ ዘሎ ሕጂ ኣብኡ እዮም ዝመሃርዎ ዘለዉ ካብኡ እዮም መፅኦም ናብ ዞባ ናብ ክላስተር ናብ ዞባ ዝመፁ ዘለዉ ስለዚ ولا حد ጸገም የለን መንገድ መምራና ስክፍታ የለን ኣብ ናይ ሕጋጋት ድዩ ኣብ ናይ መምርሒታት ድዩ ነቶም ተምሃሮ ግቡእ ትምህርቲ ረኽብሎ ግቡእ ስልጠና ረኺቦም ከዓ ናብ ውድድር ይመፅለዎ ማለት እዩ ጽቡቕ ሞ ናብ እዚ ናይ ሎም ዓመት ናብቲ ቀንዲ ዛዕባ ናይና ክናቱ ናይ ሎም ዓመት ውድድራት ድሮ ከም ተቐዲምና ዝበልና ፈሊም ኣሎ ኣወዳድኡ ከመይ ኣብያተ ትምህርቲ ብኸመይ ተጠርኒፈን ዘለዋ ክንደይ ተምሃሮ ካብ ዝውድድር እዚ ወይ ከኣብቲ ኣብዚ ናይ ሎም ዓመት መደባት ክንደይ ዝኣኽሉ ክሳተፉ እዮም ብኩሉ ዓይነት ውድድራት ሕጂ ሎም ዓመት ዳርጋ ከምቲ ካብቲ ናይ ዝሓለፈ ተመክሮ እንዳወሰድና ኢና ንኸይድ ዘለና ሕጂ ብኸምኡ እዩ ከዓ እቲ ውዳበ ካብ ግዜ ናብ ግዜ እቲ ጌጋታት እንዳተኣረመ ኣብ ሓደ እንዳቅልጥኦ መፅኡ ኣብ ሓደ ማእዝን ንኣቱ ዘለና ማለት ስለዚ ኣብቲ ውዳበ ስክፍታ የለን ሙሉእ ዓቕሚ ኣሎ ማለት እዩ እንኳን ንምኒስትሪ ትምህርቲ እቶም ዘለዉ ኣካየት ይኹን ቶም ዘለዎ ዓቕሚ ሰብ ዝና ዋላ ሃገራውያን ፌደሬሽናት ከማን ኣዝዮም ንጡፋትን ኪላታትን መምህራን ናይ ኣካላዊ ትምህርቲ ኣለውና ስለዚ ኣብቲ ውዳበ ዋላ ሓንቲ ዘጸግም ነገር የብልናን ከምቲ ብዝሒ ተምሃሮ ከምቲ ተሳታፍነት ናይቶም ብዝሒ ናይ ተምሃሮ ኣብቲ ውዳድባና ኣዝዩ ስጡም ስለ ዝኾነ እቲ ወዳድባውን ዘጸግም የለን ሕጂ ኣብቲ ወዳድባና ግን ሕጂ ሎም ዓመት ክገልጸልካ እቲ ውዳበ ኣብ 4 ኣብ ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ እንዳሕርከና ኣብ 4 ክላስተራት ተመቂለን ኣብ 6 ሜዳታት ውድድርን የካይዳ ማለት ኣለዋ ማለት እዩ ሕጂ ኣብ ነፍሲ ወከፍ ክላስተር ወይ መደብ 6 ኣብያተ ትምህርቲ ተመዲበን ስሩዕ ውድድርን እቲ ናይ ቀዳማይ ዙርያ ፈርስት ራውንድ ቶርናመንት ንብሎ
يكيدالو ما ስለዚህ ኻ ኣብ ሜዳ ሓላይ ኣብ ሜዳ ባርካ ኣብ ሜዳ ቀይ ባህሪ ኣብ ሜዳ ኣስመራ ሓፈሻዊ ውድድር يكيدالو ገለ ክፋልና ዜንካ ኣብ ሜዳ ባሕት መስከረምን ሜዳ ነጽነትን نتقمل لنا ما ስለዚህ ኣብ ከምዚ ተወዲበን እቲ ስሩዕ ውድድርን ጀሚረን ኣለዋ ኣብ ናይ ንኡሳን ዘባታት እንተኸይድናኻ ኣብ ንኡዞበን ቀዳመ ሰንበት ውድድር የካይድ ኣለዋ ማለት ስለዚህ ከዓ ኣብ ንኡዞበን ኩለን ተን ኣብያተ ትምህርቲ ሕጂ ብዙሒ ኣብያተ ትምህርቲ ንኣብነት ኣብዚኣ ከይገለጽኩልካ ክሓልፍ ዘይደሊ በዛ ኣብያተ ትምህርቲ ኣብ መባእታ 107 ኣብያተ ትምህርቲ ኣለዋና ኣብ ማእከላይ ደረጃ 49 ኣብያተ ትምህርቲ ኣለዋና ኣብ ካልኣይ ደረጃ 22 ኣብያተ ትምህርቲ ኣለዋና ማለት እዩ ነዚአን 180 ገለን ዝኾና ኣብያተ ትምህርቲ ሕጂ ኩሉ ትውዳበ ካብ ታሕቲ ይጅምር ማለት እዩ ንኡሳን ዘባታት ሕጂ ከም ተቐዲመ ተቐስኮ ኣብ ጽዑ ውድድር እየን ዝርከባ ዘለዋ ካብኡ ኣወዳዲረን ኣብ ንኡስ ዘበን ዝርከባ ውድድር ዘይተሳተፍ ኣብያተ ትምህርቲ የላን ማለት እዩ ኣብ ንኡስ ዘበን ተጠርኒፈን ውድድር ምስ ተካየዳ ከምዚ ሃገራዊ ውድድር እንድሕር ኣሎ ብደረጃ ሴሌክሽን ኤን ዝመጻ ናብ ዞባ ውድድር ነካይዶ ማለት እዩ እንድሕር ናይ ሃገራዊ ውድድር ኣብ ክልተ ዓመት ስለ ዝካየድ እንድሕር ዘየለ ሕጂ ሎም ዓመት ከምኡ ስለ ዘየለ እታ ኣብቲ ንኡስ ዞባ ዝተዓወተት ቤት ትምህርቲ ብልጽቲ ቤት ትምህርቲ ታለን ዝኾነት ቤት ትምህርቲ ኣትመጽእ ማለት እዩ ናብቲ ውድድር ትሳተፍ ማለት እዩ ስለዚ ብከምዚ ዝካየድ እቲ ኣወዳድባ ኣዝዩ ጽቡቕ ውዳበ ከም ዘለዋ ብዘይ ጥርጥር ክሕብረካ ደሊ ማለት እዩ እሺ ኣብዚ ውድድራት ዝካየድ ገሌን ኣብያተ ትምህርቲ ብኩሉ ዓይነት ጾታታት ዝሳተፍ ኣለዋ ገሌን ከዓ ኣብ ገሊኡ ጉልል ዝብላኻ ኣይሰኣናን እየን ስለዚ ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማከን ንኹለን ኣብዚ ውድድር ዝሳተፋ ኣብያተ ትምህርቲ ብሙሉእ ዓይነት በቲ እሱ ዝመደቦ ጾታታት ዝሰርዖ ጾታታት ወይ ከዓ ዓይነታት ስፖርት ንኽሳተፋ ከመይ ይሰርሕ وحجي كل انتن أبيات تمرتي عمت كما تقولوا وددر كم دول فلتين مهنياتو عمتها ومدب يوهبنيو عبي وقات من مرحلات حقتاتن كأبي دانالو لذي زقاء لك كم سرعة تمرتنا خاب تقل عن سبورتون أبيات تمرتون تفليس لذي كيد كلن مجمع جمر كله شبان وددر مالتي تمارو محراي انتر كلاس كومبيشن كاوم تالنتوس ان عينين قعسو سكيت عينين قعسو مربب عينين قعسو عينين اتلتيكس ندابلا بتي زقت تقرب لنا مدب كم مجمر عمتين مدلواتن زتصاففا زجمرا مالتي حجي اورح مسكرم نايم زغبا غيزيو بتقمتي كمو وشتاو خستان زفتشالو مدبيو كم دالي زغيد مالتي مدبنا مالتي ስለዚህ ቀናይ ቀዳማይ ዙሪያ ውድድር ቅድመ መጀመርና አቤት ትምህርት ዝግበር ቅድመ ምድለዋቱን አለው ማለት ነው ስለዚህ በኸምዚ ተን አብያት ትምህርት ተዳልየን ይመጻ ኩለን ካሳተፋ ማለት ነው ናይ ተሕተ ቅርጺ ጉድለት እንተ ዘይኮይኑ እተን ኩለን አብያት ትምህርቲ ብነጥፈትን ብሙሉእነትን ይሳተፋ በማዕረኻ ቲ ሓደ ጸጋታት ናይ ሚኒስትሪ ትምህርቲ ኩሉ ዓይነታት ስፖርት 10 ዓይነት ስፖርት እንብላለና ኩሉ ዓይነታት ስፖርት ተሳታፍነቱ ካ ማዕረ ኣብ ኩዕሶ እግሪ ምጻ ማዕረ ተሳታፍነት ኣሎ ኣብ ኩዕሶ መርበብ ምጻ ማዕረ ተሳታፍነት ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብቲ ዓይነታት ስፖርት ግን በብደረጃ ይፈላለዩ እዘን ደረጃታት ኣብ መባእታ ደረጃ ኣብ ኩዕሶ እግሪ እዘን አንደር 11 ንብሎም ተሕቲ 12 10 11 ይካየዱ አትሌቲክስ ኣሎ ያታው ስፖርት ኣሎ ኣብ መባእታ ማለት እዩ ኣብ ማእከላይ ደረጃውን ከምኡ ኩዕሶ እግሪ እዞም አንደር 13 ንብሎም 12 13 ዕድመ ከምኡ ኩዕሶ መርበብ ኩዕሶ ሰኪዔት አትሌቲክስ ብሽክለታ እዞም ሰደቃ ቴኒስ እዞም ናይ ኢንዶር ጌምስ ንብሎም ባይታ ቴኒስ ባድሚንተን ዝበሃል ሽክሳብ 8 ዓይነት ስፖርት ካ ማእከላይ ደረጃ ይካየድ ማለት እዩ ኣብ ናይ ካልኣይ ደረጃ ተኸይና ከምኡ ዕድመ 14 15 አንደር 15 ንብሎም بسرعة أنا كايد لهم توددر مالتي وتصيدنا تقمان أبز حلف سجبر وددرون ترى أيه مالتي كم خا أبناء كوع سجري 10 شديشن لعليون كي يعملوا لهم تم عبيت حجي أبناء بكاتاغوريز زتفري حمش إيش كاتاغور الله أبناء كوع سجري بفولي أبناء مستر تمرتي نايم أو دابنا مالتي حجي ما بعدها الله أندر 11 كم خا أبناء ما كلا درجة أندر 13 الله أب هاي سكول كا أندر 15 كم خا 10 شديشن لعليون كالله مالتي ስለዚህ በሙሉ ተታሒዙ ዘኸይድ መደባቲ ኩዕሶ መርበብ ሰኪዔት ኩዕሶ ኢድ ሃንድቦል ከምኡ ከዓ ብሽክለታ አትሌቲክስ ቶም ኢንዶር ጌምስ ንብሎም ሰለስተ ካሎ ማለት ስለዚህ ብድምር 10 ዓይነት ስፖርት ይካየድ ማለት እዩ ስለዚህ እዚ እቲ ዝርግሐ ስፖርት ኣብቲ ኣብያት ትምህርቱን በብደረጃውን ተኸፋፊሉ ይካየድ ማለት እዩ
رايت ስለዚ ኣብዚ ውድድር እዚ ሓደስቲ ዓይነት ስፖርት ካብ ናይ ዝሓልፈ ዓመት ዝኣተወ የለን ኣቐዲምካ ግን እንታይ ክትበፅሕካ ኣብዚያ ናይ መባእታ ናብነት ያታው ስፖርት ኣነ እውን ሓሲበያ ነበርኩ እዚ ያታው ስፖርት እዚ ኣብኦም ይካየድ ኣብቲ ካልእ ኮርድ ንምንታይ ይኸይድ ወይ ክተኣታቶ ደይክእል ኣብ ናይ ማእከላይ ደረጃ ከም ድማ ኣብ ናይ ካልኣይ ደረጃ ከመይ ማለት ኣብቲ ካሪክለም የለን ክኸውን ይኽእል እዩ ግን ምስ ትምህርትኻ ባህሊ ኣብ ምዕቃብካ ስዊቲ ዝለዓለ መሪሕ ተራ ዝፃወት እስከ ከመይ ንሪኦ ኣብዚ ሕጂ እዚ ያታው ስፖርት ነዊሕ ገይሩ እንዲ ዳጋ ተደኺሙ እንዲ ወላ ፌደሬሽን ገለተ ይረኻቕማን የለን ያታው ስፖርት ስለዚ ክድፈኣሉ ዘለዎ እዩ ግን ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ግን ነዊሕ ዓመት ቅድሚ ሕጂ ንሰርሓሉ ነርና ኢና ቅድሚ ብዙሕ ዓመታት ይኸውን ይስራሓሉ ነይሩ እዩ ግን እንዳሃሰሰ እንዳጠፍአ ከይዱ ማለት እዩ ሕጂ ኣብቲ ናትና መደብ ሕጂ እንታይ ኢልና እዚ ያታው ስፖርት ትጎሲተር ዝተረፈ ዓይነት ስፖርት እንታይ ኣሎ ነቲ ኩሉ ካልእ ዓይነት ስፖርት ምስ ሰራዕና ፅቡቅ ምስ ገደልና ማለት እዩ ካልእ መላእና ንኸይድ ካብቲ ስርዓተ ትምህርትና ከይወፃና ማለት እዩ ስለዚ ያታው ስፖርት እውን ኣካል ናይ ስርዓተ ትምህርትና ኣሎ ኣብቲ ንጥፈታትና እውን ኣሎ ማለት እዩ ስለዚ ተዳኺሙ እንዳጠፍአ ምስ ከደ ኣብ ዝሓለፈ 3 ዓመት እንታይ ጌርና እስኪ ካብ መባእታ ንጀምር ኮሚቴ ተኣኪቡ ዞባውን ዘለፈ መምርሒ ነይሩ ተኣኪብና ወሲና ማለት እዩ ኣብ መባእታ ንጀምር እሞ ሓደ 2-3 ዓመት ምስ ከደ ናብ ማእከላይ ደረጃ ብድሕሪኡ ናብ ካልኣይ ደረጃ እንዳበልና ስጡም ዝኾነ ልክዕ ከምቲ ካልእ ዓይነት ስፖርት ብዘይፍለ መንገዲ ከነካይዶ መደብ ተታሒዙ እዩ ማለት ብከምኡ ይስራሓሉ ዘሎ ስለዚ ዳርጋ 3-4 ዓመት እውን ረጊፁ ኣሎ ናይ መባእታ ናይ ያታው ስፖርት ንጥፈታት ማለት እዩ ካልእ እዚ ወስኽናያ ሎም ዓመት እውን ናይ ቸዝ ውድድር እውን ኣብ ካልኣይ ደረጃ ከነእቱ ኢና ሎም ዓመት ከነእትዋ ኢና እዚ መበል 11 ዓይነት ስፖርት ዳርጋ ኦሎምፒክ እውን ክንብል ንኽእል ኢና ስለዚ 11 ዓይነታት ስፖርት ዓብይ ኣሎ ማለት እዩ ስለዚ ምስ ኩሉ እዚ ዞባ እዚ ምስ ኩሉ ዘሎ ማሕንቆታት ድሩጥ ዓቕምን ዘሎ ማሕንቆታትን እዚ ዓይነት 11 ዓይነት ስፖርት ከካይድ ዓብይ ክስታይ ዘሎ ዓብይ ግድሆ እውን ይፅበየና ኣሎ ብዓቕሚ ሞኸዓ ምስቲ ዞባ ዘለዎ ድሌትን ተበግሶን ምትሕብባርን ኩሉ ነገር ከዓ በዲና ከም ንወፅእ ጥርጥር የብለይን ማለት እዩ ፅቡቅ ክቡራት ተዓዘብቲ እዚ ትከታተሎ ዘለኹም መደብ ወይ ካብ ዝልዒልና ዘለና ኣርሲ ክትሓብሩና ምስ ትደልዩ ቴሌፎናትና ካብ ሕጂ ጀሚርና ክፉታት ክንገብሮም ኢና ናባኹም ከላለይኩም ድማ 1224 كون مع 1224 كدغمن 1224 دولنا كاف حجي جميلكم حطو زلكم ريتو كم دما حساب كتفسسلنا تمرخ كفوتين عهم راي اقدمنا كوا تنكيفني نيرنا جن بصفحات ويكا بملاتكا تنكفلي ويكا زياره مبري دليه سولو زلخو بزعبا زي هاجراوያን ኮና ዞባውያን ፌደሬሽናት ኣብዝናታትኩም ስራሕ ከመይ ይዋሳ እዚ ትዛዓቢ ስራሕ ስፖርት ኣብ ስፖርታውያን ኣብ ኣብያተ ትምህርቲ ይርከቡ ካብኡ ሃይፈሪ ስለዚ ኣብዚ ዘሎን ሃገራዊ ፌደሬሽን ወይ ካተን ዞባውያን ከመይ ይዋሳ ኣለዋ هو كل ጊዜ ዓመት ኣብ ንገብሮ ውድድር ኣብ መጨረሻ ዓመት ብናይ ዞባዊ ቅነ ስፖርት ኣብያተ ትምህርቲና ነዛዝሙ ኩሉ ጊዜ እዚ ከዓ ብፅምብል ዝካየድ ኣብ ኣስመራ ስታድዮም ማለት እዩ ኣብኡ ንሳተፋየን ዕደበት ዓዲመን ንመፃኢን ርአየን ጥራሕን ዝኸዳ ማለት እዩ ሕጂ እዚ ሕጂቲ መሰረት ስፖርት ኣብያተ ትምህርቲ ፈቲና ፀሊና ማለት እዩ ቀደም ዝስራሓሉ ዝነበረ ሕጂ ዝስራሓሉ ዘሎ እዩ ሕጂ ብኣብነት ከም ኣብነት ጠቅሰን በዓል ኣሜሪካ በዓል ቻይና ኣብዚ ናይ ኦሎምፒክሲ ኣብ ናይ ኦሎምፒክ መብዛሕትኡ ብዙሕ ወረቕ ሓፊሰን ዝኸዳ ዘለዋ መሰረት ስፖርት ናተን ኣብያተ ትምህርቲ እዩ ኣብ ዝኾነ ተሓዲና ወላ ዝኾነ ነገር እንተሓቢልና ብዘይ ጥርጥር ማለት እዩ ካልእ ዓለማት ከዓ ኩሉኹም እዩ ወላ ሕጂ እውን ፊፋ ኣብ ቤት ትምህርቲ ክስራሕ ኣለዎ ዝብል ክሳይ እውን ኣውፂእ ኣሎ ማለት እዩ ከምኡ ናብ ካልእ ኣብ ኣፍሪቃታት ሃገራት ዝበዝሐ ሃገራት ናይ ኣፍሪቃ እውን ከምኡ ጀሚረን ኣለዋ ማለት ስለዚ መሰረት ስፖርት ኣብያተ ትምህርቲ እዩ ምክንያት ናይዚ እቲ ዝበዝሐ ጊዜኦም ተምሃሮ እዞም ስፖርታውያን ተምሃሮ ንብሎም ዘለና ዝበዝሖም ጊዜኦም ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ወይ ኣብ ትምህርቲ እዮም ዝሕልፍዎ ዘለዉ ኣብ ሃገርና ተመፂኻ ሕጂ ካብ መስከረም ክሳብ ሰነ ተምሃሮ ምሳና ኣብ ትሕተና እዮም ዘለዉ ማለት እዩ ስለዚ ነዚኣቶም እዚ ኩሉ ዓይነት ስፖርት እዚ ካብ መጀመርያ ስጋዕ መጨረሻ ዝዕቆኖ ውድድር ትጠፍእ ቀዳመ ሰንበት የለና የላን ኣብ ኣብያተ ትምህርቲ ቀዳመ ሰንበትን ሲ ንዓና ዓባይ ነገር እያ ቀዳመ ሰንበትን ዝካየድ ውድድር ማለት እዩ ስለዚ ካብ መጀመርያ ካብ ንጅምር ውድድር ወርሒ ታሕሳስ ጀሚርና ክሳብ ሰነ
ዝጠፍእ ቀዳም ሰመትን የለን ስለዚ እዚ ኸኣ እቲ መሰረት ስፖርት ኣብያት ትምህርቲ ምዃኑ እቲ ሚኒስትሪ ብድሩ ጣዕሙ ከም ዝገልጹኻ ዓብን ትፈቲ ዘካየድ ዘሎ ከምዝገኑን ይዝግብኦ ብወገን ፌደሬሽናት ግን ክሳብ ሕጂ ቀጻሊ ንዛረብ ኢና ቀጻሊ ንሓትት ኢና ክሳብ ሕጂ ግን ዝመፀ ለውጢ የለን ኣብ ታሕቲ ሕጂ እውን ገለ መንቋሕታት ተረኺቡሎ እዚ እውን መሰረት ዝገበረ ኣብያት ትምህርቲ መሰረት ዝገበረ ክኸውን ክኽእል ኣለዎ ካብ ቤት ትምህርቲ ክብገስ ኣለዎ ፌደሬሽናት ኣብ ዞባ ወሪደን ከታተል ኣለወን تليفون الله هناك نحبرينا هلو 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 كمي تحضر زابير مسجن مرحبا معك الراي كمي تكون عندك سلامي الراي سم من قبل انا سامسون بال ممر سامسون بال ممهر سامسون كمي تعرف الدقيمه زابير مسجن دحنينا الراي ممر مساز قل له زمساي اوكي هو حراي زي العليا زلنا دما نتفتات سبورت ناي ميسي تمرتي زوبا ماكلي كلتا سومون غيرولو درو خابز جمر كساعز مازال عامت ورحي سنه دما كقصل مخاني ممر مساز غز نغرن زلو اسكي كمي يذكر زلو سبورتاوي وددرات اتي علاموس بزغبا يهارم دلو ابزغس انتايو ماسي كمي علوتي موسى زملكتهم أكلات كنت يوم كواسو زغبا. أوكي تبغى مايك مجمرة عد الذهب كان أنا مسجن من البعض كتاتل كويس أنا أخون أبكم ود الدرس لا أنا أخوي أتخذت الكون جن في مدى بود الدرات نيزوا ما أكل كاب جزين أب جزء نحيله زنورو حد يقول لتات النعرمة بس أب عمل ناخده يزركب. جي بفولي كاب زيناتنا نايكل أي درجة كده أبزناي كلاسترناتنا أبزناي حالة متسخة نايكل أي درجة مالته. دشت أبيات تمرتينا أو تترنيفن زخدا زلوا. بقول عينة الدراتي زكاية زلوا مالته تناي بول جيمز اللي نتوعه ناي كويس أجري كويس مربب كويس سكت. جازيو تبغى زهنا وأو زهنا سبورتاوي نتفتحتي زكاية زلوا. عزيو هلخ زملاء تي ناي عدم زبها النجار أبحد عدم تمتعت أني. أزي بقى سحب زهنا ودراتي تناي كلاي درجة زكاية دلوا. زين سو تي نتفتات سبورت نايزوا ما أقل كاب مجمع عمتات حس كاب وجبو بمدى بوت أنس لزغيد موها في كلاستر جميرو كاب أبيات تمرتنا بكلاستر كوميلو نام الزوبا ده حركة أبو زوبا لزبته تي هيوت نايت سبورت ناي بحكي بز سحب مجدي ولا نتوم قلت أزيو نايمو دار منفسهم كبزة بالنجار كويني وزقرب زغل خاخ مجمع بزوبا بزوهابنا ممرح مسرت كوفينا تمايتنا رينا عمت ملو كسرحنا زخل المدبات وطينا يناتي وددرات نكايدو ስለዚህ ኣብ ኩሉ መዳያት ሪኻ ኣዝዩ ብሉጽን ሰሓብን ዝኾነ ነገር ይዝኸይዶ ኣሎ ኣብ መጨረሻት ዕላሙኻ ነዞም ቆልዑ እዚኦም ባይታ ፈጥርካ ተወዳደርቲ ምግባር ኣብቲ ንነፍሶም ንሃገሮም ዘፀውዑ ደረጃ ንምብፃሕ ስለ ዝኾነ ንዑ ኣብያተ ትምህርቲ ብግቡእ ይሰርሓል ኣለዋ ክብል ይኽእል ማይክ ራይ መምር ናይ ሎሚ ዓመት ጋንታታት ወይ ድማ ኣብያተ ትምህርቲ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ብምንጻር كمي ترغبون مغنياتو نحنا بجلس تعذبناو تنع عمي عوتا زنبرا لومين كبيد بدهو ناقات من تراي ديكونا أبقى ليون سعرات قبلا نرئي لنا سكن سغا كممر كمي كتاتولو لهم لك تبع الله أمر كفت تثبيت وطا حجزن قطرات نبانا زمتا في كما ينفحي سحرت ذا أمثال الله ولا حنت أبتي بقعات متيغا ولا حنت أبتي كنيكو هنا أبتي كل نقرات وقتريخ لغا ولا حنت خبز ما اسمرات زلو دحاني لان تبيهم زنبرنا خمزن بعد دم بسنبل سماعتات كالوتون ذا أمثال حلاي العليا من بر تحتيهم كون كايترين يا سعروا من هاتري عزيو بقى دزبل نجاري ودرات مساتي خمزب لك توادارنت زلو عزيو بقى وصو زخنا عزيو بلص صراحه كايدل راي ممر سامسون سلاجي زي خازي اذا مسكن غني لك كبرت حبلي مرحبا راي ابزا كتملالي ابزا انا مشاركه تبزلها زول لك قالو ግን مس كلن فدريشنات زي كونه مسقلون فدريشناتون علنا قالنا مدم التعام قالنا دبدابي قالنا سادد ينامس هاغراو فدريشن اتلتيكس مس كوسمر بناي هاغراو فدريشنون ركعتال رقبينا بعبي ግን እጂ ጽቡቕ ዝምድና ዘለና ምስ ሃገራዊ ኦሎምፒክ ኮሚቴ ኤርትራ ብፍላይ ናይ ኦሎምፒክ አፍሪካ ሴንተር ብዙ ጽቡቕ ዝኾነ ዝምድና ኣለና ንነዊሕ ዓመት ክሳብ 8 ዓመት ዝኸደ ንጥፈታታቱን ምሳና ብምትሕባር ሃገራዊ ኦሎምፒክን ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከልን ኮይና ፎቶ ንነጥፎ ማለት እዩ እዚ ናይ ኦሎምፒክ አፍሪካ ማለት እዩ حجيب زحلفه ناي ريجينال تورنامنت خيني تغيرنيرو بزح كون ناي تغلصن
ኤርትራ ኣብዚ ሕጂ ተዓዊታ ኣብዚ ሃገር መጽአን ከም በዓል ሱዳን 3 ሰንተርስ ከምኡ ሶማል ጫድ ኤርትራውን ተሳቲፋቶ ነራ ማለት እዩ እዚ ኤዱኬሽናል ቶርናመንት ኣዝዩ ነቶም ተማሃሮ ነቶም ተጻወትቲ ሓጋዝ ዝኾነ ኤዱኬሽናል ቶርናመንት ከምዚ ሚክስድ ፕሌይ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ብሓንሳእ ተሓቢረን ዝወፅአን ኣብዚ ሃገርና ሆስት ኮይና ኣብዚ ውድድር ተኻይዱ ነይሩ ሃገራዊ ኦሎምፒክ ኤርትራ ማለት እዩ ብምትሕባር ኮሚሽን ስፖርት ስለዚ ኣብዚ ናይ ሪጂናል ቶርናመንት ምክያዱ ከማን ገዛርሱ ዓብይ ተስፋ ይህቡና ማለት እዩ ስለዚ እዞም ተማሃሮ እዚኣቶም ኣብ ከምዚ ኢንተርናሽናል ዝኾነ ውድድር ምስታፎም ኣዝዩ ዘተባብዑ እዚ ከዓ ምስቲ ዘለና ምስቲ ኦሎምፒክ ኮሚቴ ዘለና ዝምድና ዘነጽር ማለት እዩ ኣብዚ እውን ኤርትራ ዓብሊላ ብዓብላሊ ቀዳመይቲ ኮይና ወፅያ ዝክሮ ተቆይንካ ናይ ሪጂናል ቶርናመንት ተኻይድ ማለት እዩ ቴሌፎን ላክ ቅጽል አይና ሄሎ ሄሎ ቴሌፎን ኣብ መስመር አሎና ሄሎ ሄሎ رايت مسمر من الوقت قرار صالو انت خينا كنحوسو كنحاورينا دقيمنا كتقصري خممر قال غون ناي 10 عاد عينت سبورت زلكا زلو غون زخيد ناي وددر ناي سمكلان لنا لازم وددر سمكلان ناي زمهور تمرتي عين سوران صمومان اون تمهارو سلازلونا نزيومون وددر نكايدلومينا لازم حجي بمشاريخ تخينا نغورو تفتاتيو بفلا حجي قا صبو متحبارن صبو زمدنا نغيرنا لنا مس هاغراوي بارا اولمبيك كوميتي ኤርትራ كمسغنو نغبو مال ስለዚህ እዚ ሕጂ ኣዝዩ ጽቡቕ ዝምድና ጽቡቕ ምትሕባር ምሳና ምስኦም ተሓባቢርናውን ተፈላለዩ ተፈታቲ ይካይዳሎ ማለት እዩ ዝሓለፈ ተኻይዱ ዝነበረ ስታዲየም ኣስመራ ከምኡ ናብ ቀይሕ ባሕሪ ተኻይደ ተፈታት ነይሩ ተቃሊሕ ነይሩ ብዜና ከምኡ ናብ ዝቀርባ እዋኑን ኣብ ዝሓለፈ 2 ሳምንቱን ውድድር ተኻይዱ ማለት እዩ ኣብዚ ናይ ኢንዶር ጌም ኣብ ማዕስከር ደንደን ማለት እዩ ስለዚህ ስንኩላን ማዕስከር ደንደን ጽሙማን ዘምሁር ትምህርት ንብሎም ኦቲዝም ዳውን ሲንድሮም ዝበሃሉ ነዚኦምን ዓይነ ስውራን ጉያ ይካይድዮም ስለዚህ እዚ እውን ገዛርሱ ኣካል ናይቲ ንጥፈታትና ኮይኖም ዝኸዱ እዚኦም ከዓ ምስ መሻርክቲ ኮይና ነካይደሎም ኢና ሎም ዓመቱን ንዖም ዝኾኑ ውድድር ከዓ ብመደብ ከዓ ናትና ከም ኣካል ናትና መደብ ከዓ ሰሪዕና ኣሎም ኣለና ማለት ስለዚህ እዚ እውን ተወሳኺ ንጥፈታት ኣለና ማለት እዩ ካልእ ኣብዛ ናይ ሳምሶም ዝበላ ኣብዛ ናይ ውድድር ዝሓተትከዮ ሓተኒ ጽበይ ጸኒሐ ድሕሪያ ሓሳይ ዘላ ክግርመካ ናይ ሃራይ ጽቡ ማርሲ ኩላተና ኣብያተ ትምህርቲ ኣብዚ ብዞባ ዝካየድ ስፖርታዊ ውድድራት ዳርጋ ገሊኡ ክትሪኦ ከለካ ኩዕሶ እግሪ ዳርጋ ንፍጻመ ዝበፅሓ ፍሉጣት እየን ኣብ ናይ ኩዕሶ መርበብ ኩዕሶ ሰኪዕቱን ከም ትጽበን ኣብያተ ትምህርቲ ለዋ ሰንካይን ዝኸዳ እጂ ኣብ ሓደ እዋን ክትሪኦ ከለካ ቁሩብ እቲ ፍልሊ ጋፕ ዝገበረ መስል ነዚ ንምፅዋብ ምስል ትምህርቲ እንታይ ይሰርሕ ናይ ዞባ ማለት እዩ ብዓብሻ ኣብዚ ሳምሶም ሓቲትዮ ዘለኹ ዝነበርኩ ሕቶ ናባኻ ክልግባ ከመይ ከሳተን ኣለዋ እስከ ናይ ሎም ዓመት ከመይ ፈተንቲ እቲ ጋፕ እንዳፀበበ መፅኡ ሕጂ ዳርጋ ጋብ ዝበሃል ነገር የለና ግን ሕጂ ገለ ኣብያተ ትምህርቲ ዓበይቲ ኣብያተ ትምህርቲ ከም በዓል ቀይ ባሕሪ ባርካ ሰማዕታት ገለ ዝበሃል ምስል ኣብያተ ትምህርቲ ተን ዓበይቲ ዝበሃላ ይዕብልሉ እየን ነይረን ዳርጋ ኣብ ፋይናላት ኩሉ ዓይነት ስፖርት ከማን ሳተን እየን ዝመፃ ነይረን ማለት እዩ ምስ ውድድር ካብቲ ናይ መጀመርያ ዙርያ ምስ ተኻየደ እሰን እየን ዝዕብልሎ ነይረን ኣብቲ ናይ ሰሚ ፋይናል ኳርተር ፋይናል ገለ ንብሎ እሰን እየን ዝመፃ ነይረን ሕጂ ግን ዳርጋ ተቀይሩ ዘሎ ወላ ተዕድመ ድዩ ኣብቲ ብቕዓት ድዩ ኣብቲ ናይ መዘናቲ ደረጃኦም ወላ ኣካላዊ ብቕዓቶም ሲ ዳርጋ ተመጣጣኒ ዘሎ ሎማዓመት ብጣዕሚ ካብቲ ፍሉይ ዝገብሮ ውድድር ህልኽ ሰሓብን ኮይኑ ዘሎ ዝውድድር ኣዝዩ ብህልኽ ዝካየድ ዘሎ ከማን ሓደ ናቱ መርኣያ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ውድድሩን ኣዝዩ ንኣብነት ኣብ ውድድር ተኸይድካ ኣብ ኩዕሶ እግሪ ተኸይድካ ተገበረለይ ቴሌፎናት ናበዝሓነ ሄሎ ከመይ ሓዲርካ ሰላም ከመይ ተሓድር እግዚአብሔር ይመስገን ሳሙኤል ባርካ በስመራ من ساميل رايت أقول لي مثلك ميكانا أبيت أبزناي ناي بيت مرتاد دولو ناي كعوس إيدي خاطو دين ممر مسازدو هراي كابس مرة خدو لنا زلها هو كابس مرة هراي ساميل كتحطو كعوس إيد عبد كنت شحن شمون سنة نخمس طاطا يطاف يرمال هلو رايت صبوتي ارسي فيلنا نيرو ساميل كتملسنا كنصبي كاينا صبوتي ارسي كنت حطو بملئ سلدي سمعنا قرب كنصبيمو غنفتانات كما غلص خناتينا حجي تي وددر ازيو صبوق وددر يعني زلنا بفلاي حجينا ابنت ابناي
ሜዳ ቀይ ባህር ዝካየድ ዘሎ ውድድር ሲ ቤት ትምህርቲ ድያ ዳርጋ ተሳተፍና ክትሳተፍ ያ ትመጽ ነራ ኣብ ሕጂ ሎም ዓመት ግን ተዘለዎም ፍናን ተዘለዎም ኣብቲ ውድድር ዘለዎም ብቕዓቱን ዳርጋ ወሲኾም ማለት እዩ ወሲኾም ዳርጋ ብፍናንን ብክሳይን እቲ ዘለዎም ስፕሪት ሲ ኣዝዩ ሰሓቢ ዝኾነ ይቕሬታ ጎብለይ ሄሎ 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 መን ክብል ሳሙኤል ለትኾን ኦኬ ማይክ መርሃው ተወልደ መራ በሃል መን ትበሃል መርሃው ተወልደ ራይ መርሃዊ ከመይ ትዕርፍድ ኣነ እኮ ማይክ እንታይ ክብለካ ዝደሊ ሄሎ ራይ ቀፅል ሰማዕካ ኣለኹ መርሃዊ ኦኬ ኣነ ናተይ ርእቶ ናእዳን ድዩ መምህር ሞሳዝግሲ ብኩሉ ነገር እየ ዝብለካ ብሓቂ ኣብ ኩሉ ብተገዳፍነቱ ይኹን ብዓላምነቱ ኩሉ ግዜ ንሞዩ ውፉይ ንፉዕ ናይ ብሓቂ እየ ዝብለካ ዘለኹ ኩሉ ግዜ ክሓስቦ ከለኹ ዋላ ኩሉ ግዜ ክከታተሎ ቀኒብቲ ስራሕቱ ዘካይዶ ዘሎ ንጥፈ ብጣዕሚ ዝናብ ንጥፈት ዘካይድ እሞ ናይ ብሓቂ ክምስገን ዘለዎ ንዓኻኻ ምስጋና ይፅሓካ ንሓደ ክነኣዝ ዝግብኦ ክምስገን ዝግብኦ ሰብ ስለ ደምፃኻና ምስጋና ይፅሓካ ንሞሳዝጊ ከዓ ቀፅሎ ንፋዕ ኣብ ጎንኻ ኣለና ክብሎ ፈት Thank you. راي يا تومراوي عزينا انا مسكن كبرت هابلنا راي تارسي بي حجيتي بيت مرتديان ابنت توسيدنا سي قد ما جت ساتيفا عمشت صوتات صويتا عمشت صوتات سعيره صغيره حجي كن نقيه بحري نيسعتو لمرنه العبيت عبيت مرتي سعيراتنا لما ساعات مرحوز الله زودر مالني قدامي ناي قدامي زرا كلاي درجه قدامي وانا كلاي درجه ابني مدب حدا زلوا مالتي قدامي مدب زلوا اباركا تقيدنا ابراهيم سلطان زي معدقه مالتي ابراهيم سلطان كا نبيت تمرت باركا نبيت تمرت نبعتن كا بديها سعيراتن كا ساقات مرحله مالتي حجر اي زعجتي لوط مالتي ስለዚህ ኩሉ ዳርጋ እቲ ተخصص ተወዳጅት ቢሊ ዘሎ ሕጂ ባርካ ተሪኻ ተከድካ ብኢብራሂም ስልጣን ክትርታዕስ ኣይፅበይን ያ ሕጂ ግን ማዕረኽ እንደይ ኩሉ ተማዕራሪዩ ኣብ ሓደ መፅኢኹም ዘሎ እዩ ዝረዳእካ ማለት እዩ ወላ ታ ቤት ትምህርቲ ባርካ ሕጂስ ክንደይ ኣንደር 15 ተፃወቱ ናይ ሃገራዊት ጋንታ ተፃወቶት ዝሓቆፈት ቤት ትምህርቲ እያ 6-7 ዝኾኑ ተፃወቶት ኣለዋ ስለዚ ንዓቶም ስዒራ እቲ ውድድር ትመርሖ ዘላ ማለት ስለዚ ኣብቲ ውድድር ዘሎ ህልኽ ዝኾነ ውድድር ፍላይ ኣብዚ ናይ ወርልድ ጌምስ ኣዝዩ ሓያል እዩ ዘሎ ማለት እዩ ጽቡቕ ኣብዚ ውድድር እዚ ዝፈርዩ ስፖርተኛታት ብቁፅሪ ውሕዳት ኣይኮኑን ንምዕባይ ምስ ትምህርቲ ዞባ ማእከል ምስ መሻርክቱ ብምትሕባር እንታይ ኣሎ መደብ ዝሕንፅ ምክንያቱስ ዓመት ብሉፅ ክእለት ርኢ ብሉፅ ኣፀዋውታ ትርኢ ብሉፅ ውህደት እውን ትርኢ ኣብ መወዳእታ ናበይ ይኸይድ ብዛዕባ እዚ ኸሲ ምስ ትምህርቲ ዞባ ማእከል ማለቱ ኮይኑ እንታይ ኣሎ መደብ ዘብሎ ምክንያቱስ ዘፍረኹሞም ኣቐዲምና ኸመርስ ኣብ ኡጋንዳ ዓወታት ዘምፅኡ ብሉፅ ውፅኢት ከም ሰለስተ ወርሒ ሳልሳይ ደረጃ ትማሊ ናይ ካልኣይ ደረጃ ኣዋልና እውን ከምኡ ግዜ ንዓቕ ነገር ዘምፃእ ዝበዝሐ ኣብያተ ትምህርቲ ዝፈርየን እንታይ ኣሎ ናብ ሓደ ምእኩል ነገር ንምምፃእ ዝተሓስበ ማለት እዩ ቴሌፎን ግን ኣለና ክትምልሰለ ኢኻ ሄሎ ሚኪ ከመይ ሓፍሽካ እግዚአብሔር ይመስገን መን ክብል ሳሙኤል የተዋሪጻተን ሳሚ ቋላሕን መጽኻ ጽቡቕ ሕቶ ሓሊልካና እስከ ቀጽለልና ኣራሽ ኣነ እንታይ ክብል ደሊ መሲልካ ሚኪ ብዛዕባ ናይ ኩዕሶ ኢድ ሓቶ ደሊ ብዛዕባ ናይ ሃንድቦል ማለት እዩ ኣነ ካብ 2006 ክሳብ 2009 ተጻዋታይ ናይ ዛዕውዱ ዚና ነርና ገርመካ ኣብቲ ግዜ 2006 2007 ስጋብ 9 ዝነበረ ኣዝዩ ውዕውዕ ዝኾነ ነቲ ኩዕሶ ዋላ ኩዕሶ ኢድ ኩዕሶ እግሪ ካልን ስፖርትታት ዝህልዎ ነይሩ ኩዕሶ ኢድ ማለት እዩ ኣብዚ ብሉፃት ተፃወቱ ነይሮም ካብኡ ንኒዮ ግን እቲ ፌደሬሽናት እንዳዝሓለ እቲ ፀወታታት ከምኡ እንዳዝሓለ ይጓዓዝ ዳርጋ ኣብዚ ተቋረፀሉ ደረጃታትን ነይሩ እዩ ሕጂ ብዛዕባ እዚ እንታይ ተሓሰበሎ ኩዕሶ ኢድ ኣዝዩ ብሉፃት ተፃወቱ ኣለዉ ኣነ ስጋብዛ ግዜ እዚኣ ኣይቋረፅኩን ነይሩ ኣለኹ ከነማ ኸይደ ማለት እዩ ኦኬ وسجاب لكن ولا حنت نقدر حسب وين فدريشن نايكو سعيد بعد ممر بينام يما فنالو تزاركو ማለት ايوا ባጀት ብዙሕ ነገራት አሎ ዝወልን ነገራት አለ ማለት ሕጂ መምር ሙሳዝ ገሲ ብዛዕባ እዚ ኣብ ናይ ኩዕሶ ኢድ ዘለካ ፈይስኽ ነገር የለው ካን ሓቶ ማለት ግን ሳሚ እንታይ ክሕዘካ ደሊ ዘለኹ እዚኣ ኣልዒልያ ዘለና ናይ ምስት ትምህርቲ ዞባ ማእከል ስፖርታዊ ንጥፈታት እንዲ ጂቲያ ኣብቲ ናቶም ውድድር ከመይ ኣላ ብዛዕባ ናሪቶ ክንሓት ማለት ናይ ፌደሬሽን ሃራይ መልስክ በካይ ሃራይ ያኔ ለኒ ገንዘብካ ቲያ ዝሓተትኩኻ ምዛ ዝሓተተካ
علافنا بالكاز اللي أنا جزء وحدي لني تبلني أو حجتي زاني حتى قريب هذا له هو بناي سام ولا جماعة أو حجي كويس سيد بعبادة مرتي هو تالو هو زريو يلن نالباش بقيقا خير دو يكايد له سرعو درنا كايد لنا حجون مستي كالندرنا مسرت هبقى لا سمستر درك كتسرع له مالتي كاتي جنفر مستر تمزوا ماكل نزي سبورت زي نخيموت نخيطف نخيرسع زقاله سلزلو بقدام نسرعو كابتم قال عن سبورت كم لومدي زخدو صنحيام زخدو زلو اذا عن سبورت قلت تغوسي خيد كيرسعون كيطفون درجه حزيم مس فدريشناتون درجه مس فدريشن ناي حد زقمت فدريشن يرا ناي كويس سعيد مساون تعابيرنا بتماهرنا مالتي كم كان تقييما بتماهرنا 10 دقيقه تبعتي 10 دقيقه تنستيو كسب 24 زخونه غانتاتون تساتفنينا بزي مدبزي مالتي بدحري غنا يقصلن فدريشنز ايقصلن مالتي فدريشنون الله زلونا يمسلنن كسغا حجي يلن مالتي من سرت مرتقن فدريشن يلن قاليلو نغساي يسرعو ነገር يلن فدريشن زغرفو ነገር يلن ازي ابتسرع تمرتو اون سلازلو بتكاريكلوم سلازلو ناي كوعس سعيد بسرعه يكايدي لوم عمتون مدب الله كساب 20 كنا سلستن غانتات وددر كايدين لوم عمتون ناي هاندبول مالتي صبو زاز حاتت كخاتا ناتي حتو مغناتا غيزينا اخلتنا انت هالو نمعبا زتتحزن ነገር نتام سبورتينياتات زفري مالتي القبابل كامساخا لوبوا واحد منستر تمرتي ازيو يصعري زلو بطعم يصعري زلو ابزو درزي بعقم سب كمان انتو زي قلصكو ነገር እንድحرالو يغريتا كن تليفون دو خنقبل حرش هلو مرحبا مايك سلام كمي እግዚአብሔር ይመስገን ማን ክብል هيلن بحال راي هيلن كابي تدول لخي كابي اسمرا راي هيلن زلك حتى وقتنا مايك كافتر استهم وصاين ايشتي ነገር ክብል ደለ كابر استناوت اجري اوكي حراي اوكي نعم امسي وهانا ክብል ደለ يكالي كتري هلا سمعني لها سامعك لغه يلا بقى اوكي نعم مجمره غدي تساتيفهم ناي برور ميدالياس حيزون سلدموطو بذا اغاطام خمس غنومي دلي نعم ناسلطانين امانيل الازار امنا سبورت مدب كاس في حيسكال ناس قرب تسفا قبر برغس هلاي معسي اتي يخونو نقبلو صبوح راي صبوت حتى حيت كزلخي هاغريت غانتا كورسو غيرتا لو ساعه 5 اسمرا كتاتيا مالتي اوكي ثانك يو بقى يوهانا ان كلاتكم كبلكم يدلي بذا اغاطامي حراي صراحه يوهانا خبل دلي انيلي እሺ ብሮ ማርቲ እሺ حراي داتا خن زارب تقينا حجي دارغا زبزو 13598 سبورتاويان مازود درك صمدو لهم عامت مالتي بتتحز مدل كندي قرب 13598 بزي تجبط قطري مالتي كابز العليون كما تسخيل انديو تجبط قطري امطفت زركب زلو عام سبي مالتي اما باتا 3628 اما كلا درجه 4226 اب كلا درجه 4444 بدمر درجه استات 359 غانتات اللوانا اب كلا درجه ازي بزحيت قدري واو اب كل عين زن 10 عين سبورت مالتي اب مبعث درجه كسب 293 غانتات اللوا ناي كوعس اجري مالتي اب ناي ማዕከላዊ ደረጃ ተኸናውን ከሳብ 229 ጋንታታት ኣለዋ ማለት እዩ ኣብ ኩሉ ዓይነት ስፖርታት ቦል ጌምስ ማለት እዩ ኣትሌቲክስን ብሽክለታን ካልእቲ ሰደቓቴን ዚ ኢንዶር ጌምስ ድሕሲካ ኣሎ ሞ ተቆፅሪ ክውስኽ ማለት እዩ ትብዝሕ እዚ ማለት እዩ እዚ ጋንታታት እውን ቀሊል ኣይኮነን ማለት እዩ ስለዚ እዚ ሕጂ እቲ ሚኒስትሪ ትምህርቲ ዝገብሮ ዘሎ ኣዝዩ ይሰርሕ ኣሎ ፅዕር ኣሎ የካይድ ኣሎ እዚ ግን ሕጂ ናበዮም نابيم زغر سن حجي زم تمارز نابيم كقدم قلت عام زتاتاتنا حد داتا نيرو داتا بيز زتاتاتنا نيرنا زم تمارز يوم كم باتا نابي خيد تمارز طفي يقولنا باتا عند صايتو تالنت عند تبايلو بولت توينتم تالنت طفي يقولهم اما اكل درجه ابي بيت مرتقيدو ابا خاطر صوت خلالو ناتو داتاون كحلفالو كاو تخيدو خمس ነገር خلال درجه او 3 عامت ما اكل درجه له 3 عامت تمارخا نبكال درجه حلف 3 عام 11 كاونا بي خيد
عصرت حال مسبسحه እዚ ታለንት ዝተማሃረ እዚ ሽሙን ክኸይድ ክላሎ ናብ ሰባውን ክላሎ ሰፊሕ ዝርጋሕ ዘለዎ ነጥብታት ስፖርት ይካዳሎ ብሰባ ሕጂ ክኸይድ ይብሉን ማለት ስለዚ ብኸምስቶም ታለንት ክጠፍኡና ይብሎምን ኣብ መንገዲ ክቋረጽ ይብሉን ስለዚ እዚ እውን ገዛርሱ ሓገዝ የድል ሕጂ ምስ ትምህርቲ ብዓቅምና ክንገብሮ ኣዝዩ ከቢድ እዩ ጀሚርና ያለና ከመብገስ ኢልና ኣብ ገምጋም ርአይ ይኸውና አልባሻብ ቀጻሊ እዚ ጀሚርና ያለና ተኣቲና ያለና እዚ ግን ሕጂ በይኑ ዝውድኦ ይኮነ ምስ ትምህርቲ ኮሚሽን ስፖርት ሃገራውያን ፌደሬሽናት በሙላን إذن كحوز على اللون كأتوا اللون أبتحت أتين كسر حلون بزي غايتي مع بال سبورت مالتي لازم أنت حتى آمين له كبسول كام عادي خمر أي أنت حتى آمين له أنت فتاة سبورت أبيات تمرتي مسرت بيتا مهان أنت حتى آمين له كلن زمل كتن أكلات كا أمس مصر تمرتي صبوق زغنا زمدنا جيرن حاجزن سرحنون كسرح خلال لون زول حسابي زلني right مامر زي تمدبنا جزء آخر له سلزي يازغي كن حرب بينا تارسمبر بوزح نمغلات ناي سبورت حدا جميركا حرق تقوار صوي كادن جن تجيزي يدر تكاماتيو جن زي ودر تصاعد زي ودا كتاري كن رغبنا استمحش حوريتها زلو كنتات نتفتاتون بغربنا تختاتنا نفسريع بمعدامون دايمنا حنرغبا كمهنا قالنا اوتوماتيك هراي كبرات عزبتي ناي لومي مدب ذات سبورت عبزين فتصمالونا سلام كتاركم ازيننا نمسكن مريسنا ويد ما لعبنا صراحنا زعبا دما سبورتاوي ودرات سميس تمرتي زوبا ماكل قدمي كلتا سوم جميرو ناي لوم عامته تمرتي مالت كلتشن عصوتو جاعتن 20 تفتاتو جميرو له زعبو دماينا مخنيات كيرنا مس ممر موساسكي غزاي حرافي سبورت مش تمرتي زوبا ماكل علال كنقبر صحنا مالتي قدمي مزامناخا اقديما هيلن استوهالت كابس مرا زدولتو تي حاوريتا اب موداتا يكوكم حسيبه سلازي دغيمون كهب هاغرت غانتا كعسو غري ايرترا اب صوتاتات ماكلاين مبرقن افريكا مال سيكافا تصاوتا بورمرادا تشليما لومي اب ساعات دحرات ساعات 5 اب اغراو معرفو نفرتي اسمرا كتاتيا دغيمه سلام كتابكم ازي زمسكن مزلو سومون بخاد ارسينا كنرغب مسكلو مساكته بحبار بمخان سلام